زيدي طارق، رئيس مركز مسيرين الشباب المغرب ومقاول. اليوم فبنا نعطيو واحد الانطلاقة تحت الرعاية تحت وزارة الصناعة والتجارة والاقتصاد الأخضر والرقمي، واحد المبادرة اللي سميتها سباق المقاول. لاش هذا سباق المقاول؟ عنده ثلاثة الأهداف. الهدف الأول فهو التواصل مع الشباب، الشباب إما في المؤسسات التعليمية ولا في الجامعات، باش نحاولوا نرخصوا فيهم ونوصلوا لهم الروح المقاولاتية، وكذلك بالخصوص بالنسبة للشباب اللي في الجامعات كيفاش يقدروا يخلقوا المقاولة ويطوروها ويزيدوا بها للقدام وتكون عندهم واحد الروح المقاولاتية. بالنسبة للهدف الثاني فهو تواصلي مع جميع الفاعلين، إما عموميين أو خواص، في الظروف الحالية بالنهوض بالمقاولة وبالاقتصاد. المحور الثالث فهو بنا نجيبوا أدوات اللي غادي نعطيوها للمقاولين اللي يقدروا يخدموا بها باش يقدروا يزيدوا يطوروا المقاولات ديالهم، بالخصوص في هذه الظروف الصعبة اللي عشتها بلادنا وعشها العالم كامل ديال كورونا، انه القطاع ديال الاقتصاد وقعوا فيه مشاكل. كاينين شركات مقاولات اللي ضروا. بالنسبه لهاد المقاولات تيبغيو يجيبوا امكانيات ماديه اما من الابناك اما من عند الزبائن اللي عندهم، ففي الظروف الحاليه تلقاو صعوبات، وحنا جايبين واحد الاليه وواحد الكتاب اللي تيتكلم على كيفاش ممكن من وسط الشركه ولا من وسط المؤسسه نقدروا الى خدمنا بادوات معمقه نقدروا نجيبوا امكانيات ماديه باش نزيدوا نطوروا المقاوله ديالنا، وبالخصوص في الشق ديال ما نسميه بالمجال الاجتماعي في وسط المؤسسه. هذا السباق ديال المقاوله فهو غادي يدوز عبر مراحل، يعني من واحد من لو 1 جوان حتى لو 30 جوان غادي يدوز عبر 9 المدن وثلاثه الدواوير. بالنسبه لتسعود المدن غادي تكون الانطلاقه من طنجه، من بعد الرباط، الدار البيضاء اللي متواجدين فيها احنا اليوم واللي متواجده معنا نيتا الرئيسه ديال مركز مسيرين الشباب بالنسبه للدار البيضاء لانزها الرحماني. من بعد عندنا جديده صويره، اكادير، ورزازات، مراكش، الدخله. وبالنسبه للي فيلاج كاين تحناوت، تام قنسا، تاليوين. في كل بلاصه غنوقفوا فيها غادي يكونوا هناك ثلاث دورات ولا ثلاث يعني محاور اللي غادي نتطرقوا لها. المحور الاول غادي يكون مع الشباب عبر واحد اللعبه تاع تخلق مقاوله باش نقربوا ونبسطوا لهم المقاوله. والمساله الثانيه غيكون تحسيس على اشنا هما الكفاءات اللي خاص يكون عند المقاول، كيفاش ممكن ليه يطور المقاوله ديالو. والمرحله الثالثه فهو غادي يكون واحد النقاش مع متخصصين، اما في الميدان المالي او كذلك متدخلين من الدوله اللي هما شركاء بحال ماروك بي ام ولا سي سي جي، اللي توما غادي يقدروا يتدخلوا في ندوات، وكذلك متخصصين من العالم ديال التعليم والتربيه، لانه ما يمكنناش بدون التكوين ما نقدروش نكونوا مقاولين وما نقدروش نزيدوا لقدام، يعني حتى هما غادي يكونوا شركاء اللي غادي يتبادلوا الاراء على كيفاش في هذه المراحل الحاليه نقدروا نساعدوا البلاد باش تقدر تزيد لقدام، بالخصوص انه دابا كاين لو نوفو بلون دو ديفلوبمون. الهدف ديالنا هو اننا نشاركوا فيه ونشوفوا كيفاش كمركز مسيرين الشباب اللي تنظم هذا البرنامج كيفاش ممكن نساهموا في النهوض بالاقتصاد ديال البلاد ديالنا. الشباب ديالنا يتعرف على الامكانيه انه يكون مقاول، وفي نفس الوقت تمكن اي مغربي كيف ما كان او مغربيه يساهم في تمويل منح الشباب المغربي باش يقوم بدراسه عليا اللي كيستحقها نظرا للنقاط ديالو ونظرا للظروف الاجتماعيه ديالو. والهدف ساهل هو ان نحققوا في هذه المسابقه كلنا جميع، كل واحد يشارك اللي قد عليه، باش نوصلوا لهذيك 3650 كيلومتر ملي يوصل سي طريق للداخل ان شاء الله. بالفعل هذا الشيء داخل في اطار الاتفاقيه ما بين المؤسسه المغربيه للطالب وما بين مركز مسيرين الشباب. هذه الاتفاقيه الهدف منها هو اننا نضعوا راه الاشاره ديال المواطنين اللي باغيين يساهموا
كيف ما قدوا يعني كيف ما دائما كنقولها الواحد يقدر يساهم 200 درهم او ب 1000 درهم علما بان الا خدم 200 درهم راه كنكونوا حنا ديك الساعه داك المسابقه زدنا فيها ب 200 مترو. الهدف هو ان كلنا نساهموا كل واحد بالمستطاع بالقدر المستطاع ديالو باش نحققوا في نفس المسافه اللي غيحققها رئيس المركز المسيرين الشباب. هاد الاموال هادي غتخلق واحد الصندوق اللي غنسميوه بورس سي جي دي اللي غناخذوا منها كل سنه طبيعه الحال باش نمولوا الطلبه اللي كيحصلوا على بكالوريا بمعدلات مرتفعه ومن ظروف اجتماعيه هشه. وهذا الشيء كتقوم به المؤسسه المغربيه للطالب هذه 20 عام من 2001 لدابا و2000 تقريبا واحد 2000 وشي حاجه اللي استفدوا من بدايه تاسيس المؤسسه المغربيه للطالب الان. وفيهم الحمد لله خريجين تخرجوا من المؤسسات ديال عاليه جدا، مهندسين، اطباء او محامون الى غير ذلك، او صحفيين ايضا الى غير ذلك. المواكبه بطبيعه الحال هي كتكون هي بدات يعني ملي تاسست المؤسسه المغربيه للطالب. المواكبه كانت من تقريبا من البدايه الى يومنا هذا، وهذه المؤسسه المغربيه للطالب المعترف لها من طرف الدوله بصفه المنفعه العامه، وبالتالي هاد اي مساعده كتعطى لهذه الجمعيه هذه يمكن المحسن او اللي كيعطي هذه المساعده يستفد من واحد الاعفاء ضريبي. Et la fondation peut être là. Lui, il fait des kilomètres. Donc là, s'il fait X, il fait 1 km. D'accord. Ben nous, en fonction de ce qu'on a collecté, on fait F km. Sachant que un don, un virage est égal à 1 mètre. Donc, les gens vont venir, ils vont venir sur la cagnotte, ils vont dire, moi, je fais un don de 500 dirhams. Donc, ça veut dire qu'on a gagné 500 mètres. À l'instant T, on va voir combien on a collecté, l'ensemble des dons. Si l'ensemble des dons, par exemple, est égal à je dis n'importe quoi, à 15 000 dirhams, ça veut dire qu'on a 15 kilomètres. Je sais encore calculer, cher camarade. D'accord. 150 km. Hein? Là, 15 000 mètres. Hein? Exact. Ah, j'ai un jeune centralier en face de moi, il ne faut pas que je me trompe. À votre époque, vous étiez très très bon calcul. D'abord, vu qu'on a plein d'éléments technologiques, on est moins... Au moins calcul mental. Ça me rappelle le truc de. Comment ça s'appelle? Avec les ondes effet Doppler. Parce qu'il y a deux ondes. Ouais. Et pour la cagnotte, elle est virtuelle? Elle est virtuelle. D'accord. Elle est virtuelle. Donc les gens peuvent. Alors, les modalités, tu peux payer les dons, tu peux les faire soit par carte bancaire sur le site fme.ma, soit par virement. Toujours, tu vois sur fme.ma, soit cash plus pour le cash. Et peut-être, on aura l'information lundi, tu peux le faire aussi par mobile payment. Toujours par cash plus. Nzar Rahmani, رئيسة مركز المسيرين الشباب لفرع الدار البيضاء ومقاولة. هذا التواجد ديالي اليوم اللي في المرحلة اللي غادي يكون فيها سي طارق الزايدي رئيس مركز المسيرين الشباب المغرب للبريباراسيون pour la préparation ديال la tournée ديالو. Et غادي يكون فيها غتبدا من une conférence de presse aujourd'hui ومن بعد غادي تمشي للتواجد ديالنا غادي يكون نهار 5 جوان في l'UNCG في ليكول ديال l'UNCG. غادي يكون فيها تواصل مع مركز مسيين الشباب وشركة ومدرسة سوبرمير اللي غادي يكونوا اورغانيزيو واحد التظاهرة في هاد المدرسة للدفع بتحفيز
لتحفيز الطلبة على مسألة المقاولة وزرع فيهم روح المقاولة. غادي يبداو كيف قال طريق، غادي يبداو بواحد اللعبة على لونتربرونيا، بعد غيكون حوار على روح المقاولة وعلى الآليات وعلى جميع المشاكل اللي ممكن يكونوا ولا المنافع اللي ديال المقاولة، باش تنتهي في هذا اليوم بواحد الحوار جماعي مع الفاعلين ديال لونفيرونمون ديال لونفيرونمون ديالهم من الناحية المالية والغير المالية والدراسية. شكرا. extraordinaire d'une générosité exceptionnelle. C'est une boule d'énergie mais c'est aussi une boule de solidarité. Quand je lui ai parlé de cette idée, il n'a pas hésité une seconde. Il est Hamid, vas-y, fonce. Et on a fait le on a préparé le projet de convention très rapidement et voilà, c'est en train d'être mis en place. Nous aussi, on a été pris de haut dépourvu, donc on va, les premiers kilomètres, c'est sûr, il va les faire très loin devant la cagnotte, mais on va essayer de le rattraper. Ah ouais, on va essayer tous, voilà, on va essayer de le rattraper. Et surtout ceux qui n'ont pas de vélo. Plus on va le dépasser, plus il va être en temps. Exactement, et c'est ça le, la magie. Et c'est ça la magie, chaque fois que Tarek va se rendre compte que quand il va voir les chiffres qu'on a dépassés, il va être extrêmement heureux, extrêmement content. Et je voudrais faire une promesse, Président, que je ne t'avais pas faite avant. D'accord. Dans les villages auxquels, dans lesquels tu vas t'arrêter, oui. On va faire une discrimination positive pour prendre un bachelier, un bachelier dans chacun de ces villages. Ça aussi, c'est quelque chose qui... nous, on reçoit des milliers de candidatures, mais on a la possibilité de faire de la discrimination positive. Elle aussi. Elle applaudit, exactement. Donc on va faire de la discrimination positive. Parce que nous avons des villages, nous avons des villages, Et encore une fois, cette course, comme le dit Tarek, cette course résume d'une façon extraordinaire les valeurs du CJD. Vraiment, il les résume de façon extraordinaire. Il y a de l'engagement, il y a de la solidarité, il y a de la persévérance, il y a du partage, il y a d'expérimentation. Toutes les valeurs que moi j'ai connues du CJD, que je continue à voir. Et je suis ravi de... À chaque fois que je suis invité par le CJD, j'accepte parce que rien que la lettre J me fait plaisir. Non, non, mais c'est... Je te disais qu'on n'a pas encore trouvé le prénom, ben voilà, c'est génial. Voilà, quand vous faites. Voilà, allez.